سلام انتعنا نعاهم يخون زخوركم تغاتلت السينما سمرم قدمة عزبتي مبل عساس لسه مدرخ زور فرنسان نعوت بينيام قرماي زيدهسس حتى ارتحستون نواهم نبلو سناي مكتتال صاحب كلن حواوس كلن يطبطبيلن اتعس قبي كوكونا يدي قرم سريح لن خلين كوخب جيكنا بعسره عبلنا ناي زعري بعال الربتولة بعال مولو حمط ودي عري حياة بحاكوس اندستان هزبي عمركين كايا بتاريخ إياها على ما كان يخايا أتا حباسي نبعت أتا دباسي هاجر أتا زي تتلم إريتراوي أفريقاوي تسليم بينام بركليلو تسوازي ولدو أبيت رأي عين نسري أجزيم حموس 11 حملة نتوم ناي شكوات تقادم تبتعم مبل 10 تغلت مدرخ زغط لزور فرنسا عربي 10 تغلت حملة دقيمة نزوم فتنات تقادمتي أبورتو عسراح بتسمد مبل 10 لسه مدرخ قطس اليوم إذا مدرخ كابتا أبدواو معرا فرنسا تركب أجن تبالت عد تبقيسا أبايو تزازم 295 كيلومتر تشفن ناي قول والدريام زور فرنسا قلمي نابتوم زبورتو عني عاقبتات مدرخ محلافها إتاني ناي شكوات تقادمتي تتعم ناي سمون ناي موداتا ناي قول والدريام كساب مبل 88.5 كيلومتر زخونه كبير قرص مريت زيبلا مدرخ اتووت زبل قرص مريت اغنا زبزح كيلومترات يشفن كباستات 200 متر لعل صحاري كاب مبغسي بوتا اغن زنقلو تقادمتي كابزي زبرخ بوتا نقدماي 100 كيلومتر اب سطح غولغوليم كغعزوم ابزا مدرخ قديما تركب نطب تخص بوتا ابتا 4.7 كيلومتر سفحتا ابدوا معرف فرنسا تركب وحد حزب زولو نغار تبال عدد تكاد ناي انترميديت قصبتا ودريام اذا اماكل صوتا زلا ناي شكوا ودر نتوم اب قطاليا ماليا زوادرو تقادمتي افو ماي تمع كوينا زلعله نطبي خصبلا خسرحيوم ولا كون زمالا حيزلو ايرتاو بينيام غرماي مس بلجيماو مقناقنتو ياسبر فيليبسن زلو فيلميتن 7 نطب اعريغو انتهلو ابزا بوتا اتوم قند تطمتن تتقستن تقادمت غنا نسوميم كم تلمود اب انترميديت زعوتو قدامو تقادمتي 15 وخوزون كله كسب مبل 15 درجة زوطون صامهم اي كسونونيم بزي كابتن ناي ولقي ناي غزي ودر تايم تريال ابتن زحلفا 11 مدرخات ابز نبرا انترميديت قصوتا ودر زلعله نطب زوسد ياسبر فيليبسن استقادماي كابزن اب منغو صوتا زركبا ناي شكوا ودر 106 نطب خسيبم بينيام بوغونو كابزن انترميديت ودر 102 نطب موساد صعبم قديمو نقطاليا ماليا لبيسوا نبر نورويجاو يوناس ابراهام سنكا بدمر 94 نطب خسيبو خصعبان كله بسنك زغاطوم موغداتي كابز ودر اقديمو زوصي حدا كابتوم نقطاليا ماليا ناي معوات قمتو هابم زنبره تقادمتي مادس بيدرسن كا ب 78 نطبي رابعي سرعم ابزا امبل 13 مدرخ زلا نا انترميديت قصبتا ودر تسرع الا زلو عدي نرغانو زحلف عمت مزازم حنصا زور فرنسا خوينا نيرام اذا اب رابعيت مدرخ كمزازميت خوينا نبرت عدي ابت وان عبلالي ناي شكوا تقادماي زنبره ياسبر فيليبسن نكاليب ايوان فيليب هايسن بليصو تعاويت لانيروم نايلوم عمت نغوس قصبتا ودر كوين زلو بينيام ابتا مدرخ غزي كي كسر مبل 19 اتينيروم كم قدم مسلكن وحج وسكن كم زبحال غنا بينيام كم نعم كم زي اللي فولطيوم ازوم فلقت قدم بشكلتاي نايلوم زمكحت صعدوم كابزا امبل 88.5 كيلومتر اتركب ناي ماكل صوتا قصبتا ودر اذا مدرك زازم استا 78 كيلومتر ترفام تسترف قرص ميتا استفلي خوينو ولا كبت عقبتا حازغنا عقبتا زسنيم ابزي اتووت زبل قرص مريت تقادمتي قديموم ناي 4 كاتاغوري عقب ابديلا بلوچون تبات عديم زرخبم اب 301 متر لعل صفحر تركب زعقب ناي 1.6 كيلومتر زنوحاتا 6.1 مئتاويت ماكلاي غمغم مطن من قرار زلويام اذا اب طرزا گله كيلومترات صفيح زبل غولغول زلوا عقب نابتا مسات اسيرا زل عقب تمحالفيام نقداميت عقب حقيروم كماي چليطوم قلقلوتا زجمرو تقادمتي 1.8 كيلومتر نزنوحاتا خليت عقب نمحكوار اب اغري ديسيمو بورچ تبعال عد خجمريم اب 307 متر لعل صفحر تركب عقب ديسيمو بورچ ماكلاي غمغم مطن من قرارا 6.6 مئتاويتيم اذن كلتن ناي 4 كاتاغوري عقبታት قديمو حنصاصن زحلف تقادماي طراين حنت نطبي خبوم ابزن عقبታት ولا كوا نطبي وحد انتخونه كم ناي تمال حموس گله تقادمتي حلف خلومكا اتم اماليا امبس عقب زوادر زلو تقادمتي نزركاب نطبي خعوت لنكسرحو يغمتم امني حموس ودر نزاماليا بتادي بوكاچا تمنطلا ابراهام سن راوعي رؤسو هاديمو دحرمو عال اب زركابن 3 نطبي مسكسبه مس بوكاچا تمعاري ملاوي فلطن نزام مدركا بوكاچا زي كمتين زبزح نطبي زلو ناي عقب مدرخات كسر عن زلو تخولو وحد بمخانو ابراهام سن گله ناي ملاقفتن خغبر تصويت اللهم
ድሕርዘን ክልተ ካታጎሪታት ዘለዎ ዓቐብታት ውድርና ተወድአ ብዝኸደ ናይ ዓቐብ ካታጎሪ ዘይብላ ግና ፎኳስ ዓቐብ ምስአን ለጊዋ ትርከብ ተቃደምቲ ድሕሪ ብሞራላ ዝተዋል ዓዲ ምሕላፎም ካብ ብራኺዩ እናጎለለ ብዝኸይ ጽርግያ ቢሎም ኣብ ሰጣሕ ጎልጎል ብሽኳ ናይ መዛዘሚ ቅጽበታ ውድር ከርእዩ ትጽቢት ኣሎም ናይ መዛዘሚ ቦታ ኮይና ዘላ ፓዩ ኣብ 2018 ኣካል ዝውድር ኣብ ዝነበረትሉ ትማሊ ሐሙስ ንቫን ኣርት ኣብ ቅጽበታ ውድር ናብ መከላኸለ ሓጺን ኣጸጊዕ ከያ ተባሂሉ ካብ ሒዝዎ ነበረ ሳልሳይ ደረጃ ናብ መበል 67 ደረጃ ዘንቆልቆለ ኣርኖልድ ዴማር ወዲ ሃገሩ ፈረንሳዊ ክሪስቶፈር ላፖርት በሊጹ ተዓዊትላ ነይሮም ኣብ 2017 እውን ኣብ መበል 11 መድረኽ መዛዘሚት ነበረት ፓዩ ጀርመናዊ ማርሰል ኪተል ንዳይለን ግረወገን ረቲዑ ተዓዊትላ ነይሮም ዓርቢ 12 ሓምለኸም ቢንያም ግርማይ ንራብዓይ ግዜ ይዕወተላዶ ወላስ ብዘይ ትጽቢታዊ ዕብላለ ቢንያም ዓቕሉ ጸይቦ ዘሎ ያስፐር ፊሊፕሰን ንኻልኣይ ግዜ ይዕወተላም ዶስ ክሳብ ሕጂ ዘይተዓወቱ ተቃደምቲ ፖዲየም ድይብላም እትሕቶ ፓዩ ክትምልሶያም ነዛ ናይዛ ሰሙን ናይ ሽኳ ተቃደምቲ ናይ መወዳእታ ዕድሎም ዝኾነት መድረክ ክዕወትላ ተገሚቶም ዘለዉ ተቃደምቲ ብቀደም ተኸተል ጥቀስ እንተ ተባሂልካ ኣሽንኳይ ዶሕና ኤርትራውያን ቢንያም ክዕወትልና እንምንዮ እተን ኣፈለማ ምግባስ ዝውድር እኳ ንቢንያም ጎሲኖ ገለ ከዓ ትሑት ግምት ዝህቦ ነበራ ማዕከና ዜናስ ሕጅስ ስዩም ኢለን ቀዳማይን ዝለዓለን ክህቦ ጀሚረን ኣለዋም ሓቂ ብእግራ ተቐበልከያ ብርእሳ ትወፅድ ዝበሃል ፈለማ ንሓቅሬን ከም ዘርያ ክኾና ወይ ከዓ ብገለ ጋጣሚታት ከምቲ ኣፍሪቃ ብኩዕሶ እግሪ ኣብ ገለ ጋጣሚታት ዋንጫ ዓለም ብገለ ጋንታታ ሓንሳብ ቦሎኺላ ኣብ ዘይተጸበዮ መድረኽ ምስ በጽሕት ዳርጋ በጋጣሚ ዝዓይነቱ ግቡእ ሸፈነ ዘይህባው ናይ ቢንያም ናይ ፈለማ ዓወትካ ኣብ መጀመርያ ናይ ዕድል መሲልዎን ነይሩም ሕጂ ግና ኣብ ቅድም ብሽክርታ ዘለወን ጻዕዳዊ ትምክሕተን ከም ዘይዓጦ ዘርአየ ንበይኑ ኤርታዊ ንበይኑ ጸሊም ኣፍሪቃዊ እንተኾነ ክንዲ ሽሕ ኮይንና ዘሎ ዓንተር ተቃዳማይ መኽፈት ኣፈንጌሮን ኣለዋም በዝኻ ኣብቶን ናይ ሽኳ ተቃደምቲ ዝጥዕማ መድረኻት በቀዳምነት ኣብ ምጥቃስ ይርከባም ካብ ናይ ዓሚ ክብሩ ክዕቅብ እንተኮይኑ ካብ በዓል ቫን ኣርት ማድስ ፔደርሰን ሳምበነትን ኣርኖልድ ዴልን ከቢድ ተጻብኦ ክመጽእ ከም ዝኽእል ገሚቱ መጽኡ ከም ዝኽእል ዝግለጽ ያስፐር ፊሊፕሰን ከዓ ኣብዛ መድረኽ ድሕሪ ቢንያም ናይ ምዕዋት ግምት ተዋሂቦሎም ቫን ኣርት ማርኩስ ኮርት ኣርኖልድ ዲማር ኣርኖልድ ዴሊ ፓስካል ኣርኪማን ኣሌክሳንደር ክሪስቶፍ ዴይላን ግረነወገን ፈርናንዶ ጋቬራ ሳምበነትን ፊል ቢሃስን ድማ ድሕሪኦም ተሰሪዖም ኣሎም ሳይካለን አዋውስካለን ተጠብጠቢለን እጫስገበይ ኮኮና የደይ ግርም ሰሪሕለን ጸሊም ኮኸብ ጅግና በዓስረ ኣብነት ናይ ዛዕሪ በዓል ርብ ተውለ በዓል ሙሉ ሓሞት ወዲ ዕረይ ሓየት ብሓጎስ እንተሳን ህዝበይ ኣመርቂንካያ ብታሪክ ቅያኻ ዓለማ ቃኒኻያ ኣታ ሓባሲ ንብዓት ኣታ ደባሲ ሃገር ኣታ ዘይትጠልም ኤሪትራዊ ኣፍሪቃዊ ጸሊም ቢንያም ብርክሊሎ ተስፋ ዝወለዶ ኣብ ኤትራኢ ዓይነ ንስሪ ኣግዚምካ ትማሊ ሐሙስ ጥርዚ ሓጎስ ክንስተማቐር ዘኽኣለና ቢንያም ግርማይ ንሳልሳይ ግዚኡ ብምዕዋት ሃትሪክ ሰሪሑ ከም ዘሎ ተኻቲልኩም ኣለኹም ቢንያም ነቶም ቅድሚ ሕጂ ከም ሓይላት ንሪኦምን ዘይትንኮፉ ብርቂ ተቃደምቲ ዝመስሉና ነበሩ ኤሮጳውያን ተቃደምቲ ከም በዓል ቫን ኣርት ኣርኖልድ ዴማር ፓስካል ኣርኪማን ማርክ ካቫንዲሽን ያስፐር ፊሊፕሰንን ካብ ድሕሪ ተበጊሲዩ ኣላሽ ኣቢሉ ኣብታ ድሕሪ 24 ዓመታት መዛዘሚት ቦታ ዙር ፈረንሳ ዝኾነት ቪኔለፈ ሱርሎት ተባሃለት ዓዲ ናይ መድረኽ ዓወታ መስጊቦም ካብ ሕጂ እንዳሓርካ እቶም ዝሓየሉ ዝብል መጸውዕ ዞም ኤሮጳውያን ተቃደምቲ ብናይዚ እዋን ትዛሓየል ተቃዳማይ ኢልና ብስምዚ ሓደን ክንዲ ሽሕን ኤርታዊ ተቃዳማይ ቢንያም ግርማይ ተቐይርናዮ ዘይግብኦ ኣይኮነን እዚ ግና ንዓኣቶም ምንዓቕ ዘይኮነ ቢንያም ደረጃኦም በፂሑ ከም ዘሎ ንምግላጽ እዩ ኣብ ውሽጢ 11 መዓልታት 3 ግዜ ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ሃትሪክ ሰሪሑ ዘሎ ቢንያም ሐሙስ ኣብ ዝውድር ብድምር 61 ነጥቢ ወሲዶም በዚ ከዓ ውህሉል ናይ ቀጠልያ ማልያ ነጥቡ ናብ 328 ነጥቢ ክባቢልዎሎም ምስቲ ድሒሩ ብሰንኪ መቕጻዕቲ ኣርኖልድ ዲማር ማርክ ካቫንዲሽን ናብ 4ይ ደረጃ ደይበ መዋድርቱ ያስፐር ፊሊፕሰን ዘሎ ፍልይ ከዓ ናብ 107 ነጥቢ ክባቢልዎሎም ወላኳ ብቁጽራዊ ቀመር ኣይራገጽ ቢንያም ግና ነዛ ለቢስዋ ዘሎ ማልያ ካብ ዝዋኑ ከይወረዳ ክውድእ ዘሎ ተኽሎ ዝለዓለዩም መዕረፍ ዛማልያኻ መሰረት ኩሉ ዓወታቱ ዝኾነት ሃገሩ ኤርትራን ከተማ አስመራን ክትከውን ልዑል ተስፋ ኣለና 2022 ኣብ ጂሮ ኢጣልያ ፋልማይ ናይ ግራንድ ቱር ዓወት ዘመዝገበ ቢንያም ግርማይ በዘን ዛጊት ኣብ ዙር ፈረንሳ ኣመዝጊቦን ዘሎ 3 ናይ ግራንድ ቱር ዓወታት ብድምር 4 ናይ ግራንድ ቱር ዓወታት ሰኒዱሎም በዝኻ ኣብ ታሪክ ቅድም ብሽክለታ ኣፍሪካ ዝበዝሐ ግዜ ናይ ግራንድ ቱር ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ቀዳማይ ተቃዳማይ ብምዃን ከም ልሃመት ርእሲ ኩሎም ኣፍሪቃውያን ተቃደምቲ ጸብለሊሎም ቅድሚ ሕጂ ደቡብ ኣፍሪቃዊ ተቃዳማይ ሮበርት ሃንትለር 2 ግዜ ኣብ ቮልታ ስጳኛ ሓንሳኻ ኣብ ዙር ፈረንሳ ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ብድምር 3 ናይ ግራንድ ቱር መድረኻት ምዕዋት ኣብ ቅድሚ ጸኒሖም
ቢንያም ተማዓሪ ወድሕሪ ምጽናሕካ በዛን እሕትማል ሓሙስ ዓወት ኣቢሉ ሻምላ መሪሕነት ጨቢጡሎም ሓሙስ ኣብ ናይ መወዳእታ መስመር ምስ ረገጸ ኢዱ ብምልዓል ንስሉሳዊ ዓወቱ ዝገልጽ ጽምብል ዝገበረን ኣብ ደረጃን ዘብጽሖ ፈጣሪዩ ዘመስገነን ቢንያም ነቲ ናይ 9 ዓመታት ጉዕዞ ቅድም ብሽክለታ ኤርትራ ኣብቲ ዝግብኦ ደረጃ ኣብጽሒዎሎ እንተተባሃለ ድማ ምግናን ኣይከውንን ክብሪ ይሃብካ ቢንያም ግርማይ ሕጂ እውን ጽቡቕ ዕድል ነዚ ዓንተር ቅጽበታዊ ውድር ናይ ዝእዋን በብዘለናዮ ሰላምን ጥዕናን ንኹልና ሰላም